خالد، في ضيافة العرب كلهم، هذا الانتصار الحلو اليوم لاسود الرافدين. ما في اجمل من العلم العراقي وهو ملتف بيك يونس. والله الكل الولد، يعني احنا نلعب على مود العلم، علم، نرفع علمنا، علم بلادنا عالي، وان شاء الله دوم العلم العراقي عالي. يعني ما تصور شو اقول لك. واضحة الفرحة عليك، خلينا نقول واضحة على الجمهور العراقي اللي موجود على المدرجات الحين. شو السر في التميز هذا اليوم بالتحديد؟ احترامكم للخصم اعتقد كان اهم ميزة. اول شيء صحيح احترام الخصم، بس اول شيء نسلم على الجماعة اللي بالمجلس الموجودين، خالد واستاذ عدنان مو موجود؟ ما ادري والله اذا عدنان او حد من الشباب بس. الموجودين كلهم نسلم عليهم ونقول لهم مبروك لكم الفوز. الحمد لله والشكر، هذا اجى من جهد، من تعب. ان شاء الله رب العالمين بقت لنا مباراة مهمة، مباراة تاريخية ان مباراة القادمة ان شاء الله نستعد لها استعداد جيد. ان شاء الله نريد نصل النهائي، ان شاء الله نصل النهائي، ومبروك للشعب العراقي، مبروك لكل من شجع العراق. مبروك يونس. اغسل وجهي شوي. يلا اغسل وجهك بالعلم مباشرة.